سالیدیس دور زیر جوان آسیب پتوی آلیدیس کیا گو؟ آخه با یه چیز زنده هت اگر آخه یه والا دیمان شاین ایمان شاین اسپرین اسلام ایمان شاین ستورت شیتور آلیدیس تاکل نو جنریشن دیمان شن پایی آلیدیس گو کیا؟ تاچو نیچو سوچو گڑو بون یزار ترایو تاچو نیچو سوچو مست از مال بناوی داڑ تماش بناوی مگر امیش چو رودمت بڑی باب تی اہل حدیث مول تی اہل حدیث بے ذمہ دار مگر نیچو چن پائی نیچو چو سودس اندر مبتلا نیچو چو خراب فاتن اندر مبتلا وجہ کیا وجہ چو مرد بڑی بابن چو دبت وقت سالی چو امسو بوسس پان دین اسو نیوز روزن ڈاکٹری سی الحمدللہ نحمده ونستعين ونستغفر ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدى هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد يقول الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين وقال الله تعالى في موضع آخر إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اجعل القرآن العظيم ربي قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهب همومنا وغمومنا اللهم أنس وشتنا في قبورنا اللهم آتك عقابنا ورقاب آبائنا ورقاب أمهاتنا ورقاب إخواننا من النار ربنا تقبل منا صيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتلاوة القرآن
رب ارحمهما كما ربيانا صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين كرت غنا صبح ست شام سپانو کرت گنا صبح ست شام سپانو ی پانس کچھ پانس کچھتھوت نار پانو کرت زان تستوادس بے وفائی کرت تستوادست بے وفائی نبی ما زون تھا امام پانو ی پانس کچھتو تچوئی کمام پانو دتت گمام ماج مالیس رشت داران نچے شفا کت نچوئی احترام پانو ی پانس کچھتھوت نار پانو سری تاریخ از ازل تا ابد معبود برحق از حق لا تعداد درود و سلام انگنت درود و رحمت کائنات کے سرہبر اعظم مرشد اعظم جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم حمد و ثنا درود سلام پت اللہ تعالی سن فضل و کرم شامل احال ست مسلمان اللہ تعالی سن نزگر سندر مجتمع اکس عظیم پروگرام سندر اللہ تعالی تھین یہ مجلس پنی دربار قبول آمین یا رب العالمین مش معلوم بشکس تواریخی علاقہ سندر اکس تواریخی مجلس اندر مسلمان نوجوانو اگر توی مشتا سگومت مگر علاقہ رسچ تاریخ اہلی دیس سندر اہم مقام تھا یہ میں علاقہ یہ سرسی علاقہ سندر
دعوت توحید دعوت اہل حدیث گا شرومز مگر از شو یہ علاق ہنا کمزوری اندر یہ علاق پنتت ذمہ داری پنتت رسپانسبلٹی سے نا انصافی کر یہ دعوت اسن غزالی صوب سے ہوتا محدود یہ دعوت اسن یتکن تمن پرانن اسلاف نتام یوت محدود مانو رس کے گویور نوجوانو روسس اندر چھ عظیم مساجد بنائت روسس اندر چھ عظیم مراکز بنائت یہ تمن سان اسلاف نز محنت اللہ تعالی تھین پنے دربار قبول تلک امت قد خلت یوز جماعت یم گزرے مگر تئی پرس پروردگار یم مراکز یم آباد اس گمت تئی کیا کرو یم مراکز چلاون خاطر تہند سی دعوت اہل حدیثس فائدہ کن تہند سی دعوت اہل حدیثس نقصان وات یہ پرسو تئی پروردگار ات متعلق چھو جواب دی در دربار حضرت اللہ جل شانہ و جل ذکرہ کیازی یہ سو عظیم دعوت یہ سو عظیم پروگرام یمیک عملی نمون کائنات سومت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور نبی رحمتن کر بیان صلی اللہ علیہ وسلم حجت الوداع کس موقع پر میں نے یارو میں نے صحابو میں واتنو و تو ایتا انا ز واتنو و یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ہو پریکٹیکلی اللهم اشهد پروردگار سروزم گوا پروردگار سروزم گوا پن گشت مبارک پن چشمانی مبارک آسمان دنیا سکن تولن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تری پھر پروردگار سروزم گوا یم چھ دیون گوا یو تی واتنو علم واتنو میں نے یارو فل یبلغ الشاہد الغائب واتنو یو تیمن تان یمن تان یہ دعوت وز دعوت چھ کیا ترکتکم علی المہدجت البیضا میں نے یارو میں نے صحابو میں ترائی متت عظیم شہراس پیٹ میں ترائی متت عظیم گوش دار وج پیٹ لیل آک ناریا یمیچ روتل تی گاش یمیچ انگڑ تی گاش از برابر لا یزیگو عنہ الا حالک امی ود ڈلن کان امی ود گسن کان گمرا مگر سوئی یمیس مقدر سلاکت لیچمز پروردگاران ملی آرو میں نو صحابو میں ترائی منو بے آرو مددگار ترک تم فیکم ثقلائی میں ترائی مو زگب چیز تو آیا اندر ہرگز ہرگز لن تمسکتم بہما کتاب اللہ و سنتی اگر تو یمن دن چیزن مضبوطی سانگ چو تھپ کران اگر تو پن سلاک سندر امک مراکز کریو قائم قرآن و حدیث مراکز بنائیو ام کریو تعمیر تعباد ہرگز ہرگز گچون گمرا کتاب اللہ و سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ ہوش طریقے کا رودمت سانین اسلافنیوں اچوانن منہج صحابہ اچوانن منہج صحابہ دنیا سندر یمت باقی فکر تمن فکرن یمچ دلائل نیرن ڈوڑت وری ترات وری ستت وری شات وری مگر یسی جماعت یمک دلائل چ برابر زمان رسول اللہ خیر قرون استا کیا جشن چ زی چیز کتاب اللہ و سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ جماعت تج پر ازتام برابر جاری یو ساری پنن دعوت پنن مشن پنن پیغام تمہ انداز واتناون یم انداز واتنو کائناتس محمد عربی صلی اللہ علیہ یم منہج گڈنک استادوس کائناتک امام محمد
أمي قدنك طالب علم صحابة الكبار رضوان الله تعالى عليهم علماء مثال کرن بيان دبن استاد آو کلاس اندر ام بنو بورڈس پر ات ام کھوچ نقش ام بدوبنک ایگئی لک ڈونگج ایگئی بیاک ڈونگج ایگئی بیاک ڈونگج یہ گو منزت یہ گو فلان چیز یہ گو فلان چیز یم سے چھو یہ چیز کرو یہ چھو یہ بورڈس پر بناو یہ چھو یم نہیں پاتا یم ہوئی برونٹ کن پوڑ یہ چھو تم سے ہی پاتا یم یم برونٹ کن پرن ہوئی یہ اس ام پاتا ہوئی ات کلاس اندر یم سٹوڈن تدرا یہ استاد تدرا یم ام پاتا آئی تمو دس نظر بورڈس دبگا چاہت بن ہوئی ماسٹر چھو اس مدوانن استادن استاد چھو اسمت ونن طالب علمن اگر نو تہ خاموشی کر یا اگر نو تہ یاد کر اگر نو تہ یہ سبق پنشے فکر تر بلائے ہو یمی ات ستن بکر یہ ات استعمال بدمو یمی ات ست جو یمو سمجھ صحیح کن غلط یمو نیو پنن پٹ یمن پانس فکر تر مگر یم اتن موجود اس تمن چھ اصل پتہ استادن ون کیا اچھوانن منحج صحابہ یہوئی گو اس صحابت الكبار رضوان اللہ تعالی علیہم علیہم اجمعین من یس قرآن کر بیان فین آمنو بمثل ما آمنتم بی فقد تدو اگر ہدایت یافت چھو بنن اگر کامیاب چھو گسن اگر کامران چھو گسن تل کرو تتھی پٹ اسلام قبول تل بنو تتھی پٹ مانن وال ات پٹ کائنات سندر مانن وال بنے صحابۃ الکبار رضوان اللہ تعالی علیہم اجمعین پرت کان چھ نیون پنہ پنہ طریقے کار وچھو لڑائی جگڑ یم ساری گھن حل اتحاد گھ اگو اتحاد بین الجماعت امیک قائل رودمت ہمیشہ پہ اس دپان اس گھ اتحاد آس بین الجماعت تن یت یوت ون دپان اتحاد بین المسلمین بین الجماعت گئے کتھا مگر ات سارسی گھ آس اکوئی چیز قال اللہ وقال رسول اللہ صلی اللہ علیہ بیا گو تھکواٹ اتحاد اس نے مان یہ مکلو واٹ مکلو یہ اتحاد چھ پتھر یہ لائن ات اتحاد گھس بنیاد ات لگو فیوی کول یتن اتحاد پتھر پی سو اتحاد گھ کم ست سو اتحاد گھ تلی یہ منہج سلف آسی برابر اگر منہج سلفس نبر درا تل ہن اتحاد ست سو پت سو کن تہ معاملس مز کرت نہ حض ون فلان صوبن دعا کورمت نماز پتن اس تہ کرو دعا اچھن دلیل از دربار رسول اللہ صلی اللہ علیہ تل کیا فرق روز تمن یم منج صحابہ نبر تل کیا فرق روز اس کرو دعو یوت منج صحابوک مگر منج صحابہ آسی نی سن جماعت اندر وچھو کت پٹ گھ دور اتحاد کت پٹ گھ بین الجماعت تو بین المسلمین تہ اچھا اکوئی چیز قرآن آیت پارو یہ اتھی پہ یمس سمجھ اخ سمجھ پن پہ اتہ گو مانے یہ کر معاملس اندر ام دہ کٹ کر قربان ام دہ پھلن چیز مار بیاکھ آیتس مانے ات پن پہ یہ خوش گھس اڑ دپان ماہ رمضان اوی موجوب فاق لگان ام سی گھو پھلن کامہ خاطر تیار اڑو یہ تہ مانے لیوکھمت تھی مترزو قرآن اڑو یہ مانا لیوکھمت پن پن پہ مگر رب چھ پانے کرن بیان اللہ اللہ کم تتکم تشا فکر ترن آئی تس یم اختلاف کیا گئی دنیا اندر ونکن گئے ساری ون بس قرآن و حدیث ون اس تھی جماعت چاہے شیعہ نیو یا سنین اندر یم تہ جماعت سارنی دعوی اس قرآن و حدیث بیان اس کیا پی ضرورت منج سلب برو کن تراؤن اور اب جماعتس ناؤ تھون جمعیت اہل حدیث جموں و کشمیر یہ تہ یا جمعیت اہل حدیث سندھ یا باقین علاقن اندر الگ الگ ناؤ آمک یہ کیا دلیل پہ یہ کیا ضرورت پہ دود مارکیٹس اندر واریا کن ات خیبر تہ مخالفت کران ان خیبر ول دپان دودس کر مخالفت دود خیبر تہ دود پھلن بیاکھ جماعت تہ کن بیاکھ جماعت تہ کن
مگر أكس چھ دعوة یہ سون دود یہ چھ خالص یہ چھ دیارے کانن تھن تل ان پت چھ بوتل مز دل یہوئی چھ دعوة تے حلی دیس اس پہ واضح تے طور اوائی ناو تھاون یہ چھ دعوة چھ واتن یہ چھ سوئی دعوة یہ اس دعوة از برون سوڑ صدرشت وری سٹارٹ کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ات آیت اس کیا چھ کرن وی آیت مبارکش نازل گسن رسول اکرم صلی اللہ علیہ وسلم میں ونی اوتر یت وڑون تے اتخذوا احبارهم ورهبانهم ارباب من دون الله یا یہ آیت نہ قران اس بیاخ آیت یت ماہ رمضان اس متعلق یت استان من الخيط الابيض من الخيط الاسود کس آیت مبارک يتستان سفيدي ظاهر گچ کرن تلن اچھ مانا یہ آیتس صحابی چھ انن زپان کرون تو سفید بن چھ شان دستل تھاو پچھ کڑن نیبر دپن من گون نون نبی رحمت صلی اللہ علیہ وسلم کرنس بیان دپن چون شان کوتا بوڑ اے چون یہ شان کوتا بوڑ تو سک ہم تل کڑن یہ چھ مراد یل ہمی ان گٹ نشن سفیدی گچ ظاہر یعنی صحابی است آینہ سمجھ تستان نے سمجھو محمد اچھا آیت بوزن بار بار یا ایھا الذین آمنو اے ایمان انن والو صلو علیہ وسلم تسلیما درود پڑھو سلام پڑھو محمد رسول اللہ صلی اللہ علیہ صحابہ آئے دبک سلام ان طریق چھو معلوم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم و قیف نسلی علیکہ یا رسول اللہ اس کت پڑھ بنو درود پرنمال یا رسول اللہ صلی اللہ علیہ تو اس سمجھے یہ چھو تھوڑا موضوع چھو یہ اتمنن ڈرائی مگر تو اس سمجھے صحابہ اس عربی زانن وال تمن تکان تی درود بناون یل کشیر دن ارتجی درود تک بناون تمن تکان آگ بناو یت بنا کم درود اس دو فلان سبن تی بنو درود پڑھیو مسجد مس تلسا پڑھیو نماز مس اکلک نماز کیسے قبول نماز مس پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ نماز بس ناک صلی اللہ علیہ محمد و علی محمد ها اے واسہ نماز ناک نماز چھ تل ناک یل تو سوی درود پڑھ یس درود را زبان در فشا محمد رسول الله صلى الله عليه وسلم يقول لك أنا سلفس ترى امتياز أتاي زفرشت يقول لك وزن كرن محمد رسول الله صلى الله عليه وسلم موضوع چه زيادن اچھن يارن اكي حدیث مز بیاق حدیث يقول لك وزن كرن نبي رحمت صلى الله عليه وسلم يقول وزن كرن اكن ترون اقوت بين محمد رسول الله دهوت هاتوت زہتون اتے بس یوز جبریل علیہ الصلوۃ والسلام درس ہے تو اللہ والے وزن کرن والے اگر اکن تراوک سوری دنیا اکن دانک سوری دنیا یہ کیا چھ دنیا سندر تے تراوک اک سائیڈ بے سائیڈ تراین محمد رسول اللہ وزن دار گ سوئی پلڈ یت پلڈ سندر چھ محمد رسول اللہ صلی اللہ علیہ علماء کرن بیان دمن امیک مطلب گو اکن چھ تمام دنیا کن لوکن ہند کلام یت اندر صحابہ تہ یت اندر بزرگان دین اولیاء کاملین مگر بیان چھ قال رسول اللہ وزن دار چھ سوئی کلام یت کلام چھ کھسن یہ چھ قال رسول اللہ صلی اللہ علیہ اکن چھ تمام ہند درود مگر بیان چھ سو درود یت مہر شاہ زبان درفی شاہ محمد وزندار کس اے وزندار کس حضر رس کے مسلمانو عرض کے مسلمانو وڑون کے امیالات کے سائی کے مسلمانو وزندار شاہ سوئی کلام مبارک یہ زبان دراز زبان درفی شاہ محمد صلی اللہ علیہ وسلم یعنی صحابن بنون پانے درود کیا تمہیں درود ساڑنی محمد رسول اللہ صلی اللہ علیہ ونیل کا آیت پرن وال آیت پر اگر ام پنو ایمانے کڑ اتوسن ایمانے کڑ مت ابا بکر صدیق رضی اللہ تعالی یہ گو منہج نش دلت یہ ڈول منہج نش امی چھو منہج دل سلامت الی وچھت آیت اس چھا یہ ایمانے کڑ مت ابا بکر صدیق رضی اللہ تعالی اوی چھاز یل کنسی ونن یہ آیت دپن اے نہ حض آیت چھ پوز مگر مین پیرن چھ نی اتھ پڑ محمد کیا
مين درویشن چن یت پوری مونمت مین بزرگن چن یت پوری مونمت کیا نچ علمیا آیت چھ کمس متعلق محمد رسول اللہ صلی اللہ لا ترفعوا اصواتکم فوق صوت النبی کشرن مولوی چھ دپن یہ چھ مینس بزرگس متعلق ان للہ و ان الیہ بچھس بزرگس نش اوی زور کرن کت یہ چھ آیت چھ یہ لا ترفعوا اصواتکم فوق صوت النبی منج سلف چھ یہ چھ ہچناون سوز آیت پرتھ کا یہ بہ مانن یہ بہ پرن یہ بہ بوزن یہ چرالن از زبان درفشا محمد یت علم یت مولی انورن کر بیان رحمت اللہ علیہ دبن عالمن پیرن فقیرن یا امیرن کر کلام تول بر قرآن سنت سوچ میارے صحیح آسیم سنوات غلط ہرگز مزان موت بر آستن تجب تسبیر دستار صحیح ام سیسی گو سمین چا دوان کا لاغون ان چا دوان کا دی تمیز آستن ریش تسبیر دستار سوروی مگر اگر نی تمیز ان کلام و سرالن تد کلام مبارکس یس کلام مبارک نازل کو رب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہوی اوسی چا باگ آمد یہوی منحج ات منحج چا آبیاری کرن اجتماع نا اجتماع کرو چا کامیاب بس بس نخ نا یہ تیشن کامیابی تیما اسم رکن ہی گاری تو ایس معلوم میں آنے خود زیاد رکن ایسا ہے رکن ایسا از گاری پنن اسلافن کیوں دیو نظر تیما اسن گاری رکن تیما اس کالا آسن بربر شاہ سبن آسن ناربل تحصیل اس پیڑ سبن آسن ناربل تحصیل اس پیڑ کال کت آسن بڑگام زل اس پیڑ یہ دعوت کت پڑ پائی کی یہ دعوت کت پڑ پائی بنو اٹھ اور اس کس نوجوان اس چھو سوئی ہم مت کرن مگر ہم خطر چھو ضرورت وشاورم فی العمر یہ مہاز چھ مشور سندر آننی اور رسول اللہ صلی اللہ علیہ رسول نوجوان چھونا نظر انداز کرن یہ مشور اس آنن ہم یہ مشور پرسن رسول کیا دلیل یہ کت پوٹ پک دعوت سلب بے بروٹ انشاءاللہ کمزوری کیا جائے یہ پرسن یہ آنن شبیر صاحب ذمہ داری یہ چھ ذمہ دارن ذمہ داری یہ رس کس حلقہ صدر ذمہ داری صبح ات پردو واج مگر اس گو نا بدل چیز مے کرزو معاف اس ماہ رمضانس مز کور اجتماع بس امہ دہ سمکھو پان ون ون گو نئی ماہ رمضان بیاہ اجتماع تمہ دہ سمکھو پان ون بی اس ہفتس مز اک دہ ہیکن حلقہ میٹنگ کرت حلقہ چھ سمن اک دہ ہفتس اندر تتوس بار بار یارن ست مشور کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ اس کیا بناون حلق حلق کیا بناون اچھا حلق بناون بس یہ کرو افطار پارٹی بناو بس یہ تھی تحصیل کیا بناون ضلع کیا بناون تاکہ گراؤنڈ لیول سچویشن گھر معلوم گراؤنڈ لیول تام روٹ لیولس تان واتو یل نہ سہ ووت تیل کیا تیل روز نا ہچی کتھ اچھ باضابطہ طور اگر رسس یونٹ ثور ہفتس من جمع کرن ون سا ہفتس کیا تیل ممکن یہ دعوت پکہ یہ دعوت پک بروٹ پان ون جوان سمکھن سون جوان آس مول اس اہل حدیث دور زیٹھ جوان آس نا پتہ اہل حدیث کیا گو اچھ یہ چیز یہ تھی ہتہ گھ آج یہ ولہ تم جائیں ان جائیں اس پرین اسلاف ان جائیں ستو وہر تو شیت وہر اہل حدیث تیل نو جنریشن تمہن پی اہل حدیث گو کیا تت نیچو سہ گڑو بن یزار ترت تت نیچو سہ مستس مال بن داڑ تماش بن مگر امس رودمت بڑ بب تہ اہل حدیث مول تہ اہل حدیث بے ذمہ دار مگر نیچی چھ پی نیچو سودس اندر مبتلا نیچو خرافاتن اندر مبتلا وجہ کیا وجہ چھ مول تو بڑ بابن دپت ول سہل ام سن بہس پان دینس ست یہ گھس روزن ڈاکٹری ست یہ گھس روزن فلان چیز ست تیل یہ دعوت ہوں بروٹ پکت رسکو مسلمانو آج دہ کھو دہ سوجوان تور یور ڈلن سانے نوجوان تور یور پٹ پرن ول سا نیر اس ست
ول سب آخر سیدن. امیشن پایی میکاوس پانن اسلاپن از دعوت. تیمش هزار جواب. سرن اسلاپن منیا که چنیس نظمس متعلق که انک اوری اور تا دفعه سون نظم چیتی منیا سا. سوزن جور راتی. مگر چادر میشه وانا ناز. وجہ چھ اچھن یہ منہج گومت مکمل فکر تورمت تستان چھ منہج مکمل فکر تاری تو تستام چھ سو ڈگ مگاون چھ کہ کوڑ یو ڈلت چھ کہ پنن منہج نبر نیرت او چھ قران کرن بیان وشاورم فل امر فیدا زم تفت وکل اللہ پتی فیصلہ سونیون تت پڑ جو پت پشراون ذات ذل جلال حضرت اللہ جل شانه وجل ذكره محمد رسول الله صلى الله عليه تمنا سا كانس مشور ضرورت تمش مامور الى الله تمش رب سن طرف تمن يا كيا پروردگار بهترين مشور ديت بهترين حچناويت مگر تم پت اس مشور کرن محمد رسول الله يا رب بدر شلاڑن کیا کرو بدر کس میدان اندر بدر لڑن چھ صحابن سچ مشور کرن محمد عربی صلی اللہ علیہ وسلم یارو اذان نماز چھ پرن کیا کرو اڑو دب ناز ڈول وایو اڑو دب آواز دمو گھنٹی وایو نانا یہ مشور چھن پسند محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پچھ خوابو چھن زید بن عبداللہ رضی اللہ یا بیس رہتے ہیں فاروق اعظم تپت یوئی خواب ہوشن رضی اللہ تعالیٰ عنہ یہ میں الفاظ زمان ست بابان کے اندر پرن اللہ اکبر اللہ اکبر یہ میں الفاظ گھت پسند محمد عربی صلی اللہ علیہ وسلم یہ میں بنائی قزانی الفاظ معزن بنو بلال رضی اللہ تعالیٰ یہ چھو مشور ستی گومد مام اللہ پرت معاملہ سندر اس مشور کرن پنن یارن سج محمد عربی صلی اللہ علیہ وسلم مگر آز شاہم مشور اچھ کمی ایسا اندر نظری یہ مشور شناز اس پنن حلق اس پرسن یہ مشور شناز حلق پنن یونٹن پرسن اب اچھا اس دوکو دو کمزور گسن تو دیو اس ہفتہ سندر اخ میٹنگ حلق کرن تو دیو اس ہفتہ سندر اخ میٹنگ یونٹ کرن اور ام سد چھو یہ چیز فکر تارن کتا چھے اس پنیز دعوت اس نزدی کتا چھے اس پنیز دعوت نش دور گمت کس نوجوان دور ہے کس نوجوان آو نزدی ام اس پر کرو زیادہ محنت مگر یہ چیز چھو اس دش امیو چھو فقدان نظر گا سر بہرحال قرآن مجید کرن بیان ایم توکل کرن وال مشور کرن وال ایمن چھ مقام تو مرتب دنوال پروردگار ایمن چھ مرتب دنوال ذات ذل جلال حضرت اللہ جل شان و جل ذکر سون رہبر ترہنما لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ ہر معاملہ سندر شاہ سرہ برطرہنما محمد عربی صلی اللہ علیہ وسلم مگر یہ لے سرہ برطرہنما یہ تسلیم کر سون وطاوک سون رہبر سون مادل چھ محمد عربی صلی اللہ علیہ وسلم یہ شاہ اس بس مجد اندریوت مانن کن مجد نیبرتے چھو مجد نیبرتے رہ برطرہنما تسلیم کرن محمد عربی صلی اللہ علیہ گرن گو یہ معاملہ گر گئی پنی منحج نش آوائی ڈالنوال بنن تیمز دپن پتی یہ میں وہی آیت کرن یاس معاملہ سندر تلاوت اتقضو احبارہم و رہبانہم ارباب من دون اللہ تیمو کرن رہبر ترہنما تسلیم محمد عربی صلی اللہ علیہ بلکہ یہ تیمن پت علم اس ونن تیمستی کرن یہ دریش اس ونن تیمستی کرن آز تیمہ یہ گمت آز تیچو گمرائیون بڑ وجہ یو ہائی باقی مذائبن اندر یہ اسلام چھنا وقت یہ اسلام چھو باقی مذائبن اندر تیچ دعوت اہل دیس باقی فکرن اندر تیچ دعوت اہل دیس سک میار باقی فکرن اندر مگر کاش چت میں سمجھ کاش چت میں سمجھ یہ ہی نہیں یہ تی سمجھ یہ تری پگا فکری المحشر میدان برپا گچھ تدی گسن درواز بند کرن تدی گسن پرد حیل گسن
تتي گوسن پردہ ایل گسن کیا تہ اسی زبان ون مطلقت کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ مگر عملی زندگی اندر اسی چتتی کرمتی غور کر عملی زندگی اندر اسی چت ون متی نہ ز ونما چلو مولوی سر ونما چھ سارنی شاین رابر ترانم نعوذ باللہ نعوذ باللہ ناز از چھ ون 1400 وری گسن از کت حقو یہ چیز تم انداز اس کرت کیا حقو نہ کرت يلتا امي دعوتك شك علم بردار يلتا امي دعوتك شك مانن وول فكري تور تلقش شون هر قدم آسون امي دعوتك اتمام لسندر ات دعوت اس مطابق هر قدم آسون تمي انداز يمي انداز سے بيان کرنے نبی رحمتا صلى الله عليه وسلم تمو اس نزان صحابو کر بيان نحز کت پر زانی پانن عالم پانن درویش کت پر زانی خدا يم نشن يمن عبادت کرن کے يمنا شمن سجد کارن کہ يمو کت پر زوئی ترو یارو مانو صحابو يمن عالم چوانن حلال تحرام يشتی ایمان يمن درویش وانن درویشن دوب دوب ناز بڑماز اگر کیوں تاڑ بایتے پی کمال سوات اکن منوخ نا یہ تی آو یہ اگر گیاو کیوں کمال سوات اکن تلکی شکون سوری کورک بان کومس پت دوب کوئت دوبک یہی گئی اصل دعوت یہی گئی اصل دعوت لکش پڑھنا دل کانچ ونان ہے یمو اسا کر آت نار سند پرست جنا سچن اسلام نار سند طواف کرن لکش لکھن لکش پڑھن خالق دپنم چ ڈلمت اصل چ کوم اسی یم نار چ پرست کرن ان للہ و ان الیہ راجو یت زور سند یت علمی انقلاب چھ یت تعلیمی دھماکہ چھ یت ایجوکیشن ایکسپلوژن چھ یت دورس اندر تہ چھن خلقن ہن فکر تارن اصل دعوت چھ کیا خراب دعوت چھ کیا چانت میان خاطر چھ یہی رول ماڈل اگر چہ آز تہ دپن ناز پھلن عالمن ون نا یہ دپی اک ڈاکٹر ذاکر نائکن اللہ تعالیٰ کرنس حفاظت دپن یل گوڈنچ گٲڑ انکھ ہندوستانس اندر یہ ایک نوابن منہ جی سلف تورن فکر دوبن یہ ایک نوابن یہ گڑ گھر نس پتہ چلاون کت پر چلان کت پر ہم اس کان سے پتہ امس دو ڈیور س دپس چھ ڈیور یہ چلائی گڑ چن امس ڈیور چھ ات معاملہ سندر تنخان دین یہ کدی چھ ات معاملہ سندر رہبری ڈیور چھ گڑ چلاون امس دو ام مالکن دمنس کار سا گڑ اچھا کشے گسن ام دپس یور دمنس اخت تلتین ضرورت گیوتین ضرورت بے تمل کوئنٹل ضرورت ام تول تو تمن گاڑ مزن تول ترون گاڑی تل زٹین تی گیوتین تی بے ترون تمن تروڑ تی کاتے ام پتا ات دراو گاڑ مزن تو تول بہرال ہمس ماس پائی گاڑ چلانا چھن تلتین ضرورت لگن اچن گیوتین ضرورت اچ پیٹرول تراو نش تو پٹ پاکن مگر ام کوری گمرا ام سس معلوم یہی کر بیان ڈاکٹر ذاکر نائک دپن یہ معاملہ دین ست آز اچھا پان پتہ کی مگر اچھا دپن مولوی دپن یہ کر یہ چیز اچھا وتن تو کر پان ہکن تحقیق کرت پان ہکن وچت ون آگ وچن کتھا پتہ بوز ہاو صحیح دعوت سہ بوزن خاطر تیار سہ بوزن خاطر وقت نوجوان تیار پان کر تحقیق یہ یہ سن یہ جمعیت اہل دین جموں کشمیر امی چھ گڈنک یہی معاملہ پڑھو پان پان کرو مطالعہ پان بنو پارن ول مولوی تے اونجن پہ پھرنائن تلیو سا ون یہ وندا پنو شوتستان مولوی کر سٹیر کات لیج توتستان چ عیال سارا مرزا عیال یہ کر جا تھڑ تھڑ لکڑ بچے می سوز یہ ون گزئی دین دلیل کیا مولوی چھ کھنے وے مولوی چھ منی کھنے مگر مکلیو سو دور مکلیو سو زمان اور آز اس علمی دور اندر یل یت دور اندر تکا ون نحظ من چھا قرآن سنت یوت پھلن صوب کیا تل ون نحظ صاحب وستادن کیا ون صاحب وستاد کس گو قرآن چھ دپن سات آسمان سات زمین مگر کشور چھ دپن وہاب صوبن دب نو آسمان ان اہل اللہ و ان الیہ راجعون چھ ماننے خاطر تیار یہی اس اتخذوا احبارهم و رهبانهم اربابا من دون اللہ یمو بنائی پنن عالم تو درویش خدا ربس ورائی کت پڑ آز
يمن درويشن يمن تيم تيمانن يمن عالم اس ونن تي اس مانن يما اس پنس پیغمبر سند سو پیغام وچن ول بنن يا از كشريون زن قران سنت مسران خطر تیار قران سنت مسران خطر تیار اني گٹے اس تيت پکن دپن يمه تم فرمو تيچ مي پاک کرن يمه بابن ون يتا كم باب بڑگام سو الگ باب سرينگر سو الگ باب اسلام آباد سو الگ باب پرتھ کن علاقہ چھ نئی نئی باب سوپور چھ الگ باب الگ الگ علاقس گئی الگ الگ باب کھڑا ساری چھ دپن میانس بابس کن میانس بابس کن کون چھ ونان قال رسول اللہ صلی اللہ علیہ سوئن دعوت گس آسن الی اللہ کیازی پیغمبرن دعوت اس کو کن بذات ذل جلال حضرت اللہ جل شانہ و جل ذکرہ امسی ربس کن گز دعوت آسن کن چھ وحدہ لا شریک پروردگار یمس نہ یہ فکر تور لا الہ الا اللہ امس لگ دب یہ شرکس مز یمس نہ فکر تور لا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمس تہ لگ دب سو کس مز گز داخل بدعتس مز یم چھ لازمی ملزوم زو چیز یمس نہ لا الہ الا اللہ فکر تور اگر تو اوڑ یوڑ گوس شرکس اندر گو مبتلا یمس نہ فکر تور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ گچھو بدعتس اندر لا شریک چھو عبادت سندر وحدانیت سندر ذات ذوالجلال حضرت اللہ اتی پر چھ لا شریک رسالت سندر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ چھ سون منہج امی منہج چھ آبیاری کرن کروا انشاءاللہ کروا انشاءاللہ ام خطر چھ مال تی ضرورت وقت تی ضرورت دموا یا جماعت اس کرو ماوین مددگار بنو یا جماعت اس نت اگر نیت مان مدد کری یا جماعت اس یا چھو تیت وحیات نسن وشان چھو کوتے وحیات چھن آسن اور چھ دپن نٹس ست روزو اور چھ دپن بابا ست روزو اور چھ دپن کمستان ست روزو اگر پنن مال چھو تم نی دن تم کرنو بابنی حوال مگر اگر پز پر چھو یسن قرآن و سنت اج دعوت منہج سلف چھو یسن تل چھو جمعیت اہل حدیث جموں و کشمیر ات کرن مضبوط انشاءاللہ کروا انشاءاللہ ات کرون مضبوط انشاءاللہ پنن تحصیل کرون مضبوط پنن ضلع کرون مضبوط پنن جماعت کرون مضبوط و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین پروردگار اس کرو دعا پروردگار ونس بوزن سوچن عمل کرن توفیق سنن کبیر سگیر گناہن کر مغفرت سن خطا کر معاف جیز حاجات کر روا مشکلات کر دور غم تو پریشانی کر دور یہ علاق کرون آباد یہ توحید سنت بہار یت کن اسلافن کر مغفرت محترم غزالی صوب سان جنت اندر کروک جائے قبر کروک پر نور اولاد کرو پر نور تمام اسلاف انسان اقول قولی هذا استغفر الله لي ولكم ولسائر المسلمين امين يا رب العالمين السلام عليكم ورحمه الله يوس از دوك دیم پروگرام ون چ تریم پروگرام لز جن اندر الله تعالی کرن تو ایت خیر دارین اندر جای است کرن جای امين يا رب العالمين